مون ڇا هيس ۽ هو ڇا هو مجازي ٻول سائين محبوب جي بيوفائي تي. مون ڇا هيس ۽ هو ڇا هو منهنجي عاشق ٿيڻ کان اڳ ۾ ڳالهه نه ڪا هو جيئن اٿايانس ويهايانس ها ۾ ڪندو آ هو جيڪا ڳالهه جيئن چوانس سو مڃيندو سا هو هاڻي ته ويو آ هو مغرور ٿي پيو آ نينهن جو اندر ۾ ناسور ٿي ڪاڏي اهو اچڻ وڃڻ گڏجي گهمڻ ويو ڪاڏي هسڻ پسڻ مرڪي ملڻ ويو فراقن ۾ دل ڦٽي ويو سڄا ناتا رشتا مون کان ڪٽي ويو رڳو پيار آ توسان ظاهر چيومانس زبان سان شال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بي وفا انسان سان. اڳ ته سهڻو صفا مون سان سيٽ هو منهنجي سڏ تي اچڻ ۾ ڪندو ڪونه ليٽ هو پاڻان ڄاڻي پيار جا کليا رکندو گيٽ هو ٿوري گهڻي ڳالهه تي ڪندو ڪونه ڦيٽ هو اڳ ته هن کي مون کان نفرت نه هئي مون کان سوا ٻئي ڪنهن سان محبت نه هئي ڪيڏي نه دل خوش هوندي هئي ديدارن ۾ ائين مزو وٺان ها پيو اشارن ۾ جيئن چپ هيس تيئن چپ رهان ها نه دل سڙي ها نه سور سهان ها هاڻي ته ٻارڻ ٻري پيو آ عشق جي اعلان سان شال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بي وفا انسان سان جنهن کي گل سمجهيم سو خار نڪتو ڪوڙا واعدا ڪوڙو سندس پيار نڪتو نڀائي نه سگهيو ناتو ٻار اهو ئي ٻار نڪتو پوء ته ڏاڍو برهه جو بدن تي بخار نڪتو جڏهن کان سڏيومانس محبوب سائين، تڏهن کان درد ڏيڻ لڳو خوب سائين، هن کي منهنجي دل لڳي جو احساس نه ٿيو، منهنجي مجبور حالت تي ڪو قياس نه ٿيو، هاڻي ته گهمي ٿو گڏجي غيرن سان، اتون نٿو ۽ خودو خيرن سان، دل ڦٽي پئي آ اهڙي ناتي جي نشان سان، شال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بيوفا انسان سان. سو بي وفا نڪتو جنهن جي وفا تي ناز هو، سهارو سمجهي ان کي مون دل جو ڏنو راز هو، دل پرڻ جو دلربا وٽ انوکو انداز هو، مون کي ڪوٺي تي چاڙهي ڏاڪڻ ڪڍيائين دلبر دوکي باز هو. اڳ ته هر هر مون وٽ هو ايندو هو، ملي محبت ۾ مون سان ويندو هو، هاڻي ته انتظاري بيقراري ٿي وئي آ، ڏکي يار سان منهنجي ياري ٿي پئي آ. مڃي ميڙون منٿون نٿو حسين منهنجون ڏسي آزيون نيازيون نٿو نابين منهنجون سمجهائڻ سان نٿو سمجهي نينهن لڳو نادان سان شال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بي وفا انسان سان سوچڻ جي ڳالهه آ سومرو چوي ڪمال ڪري ويٺس هڪ بي وفا سان حزبڻ حال ڪري ويٺس وصال جي وارئون برهه بحال ڪري ويٺس پيدا پنهنجو پاڻ لاء ڄڻ زوال ڪري ويٺس. هيم ته پنهنجي پير تي پاڻ ڪهاڙي اندر ۾ لڳي وئي عشق جي اماڙي. هاڻي ته مون کي ڪا ڳالهه وڻي ئي نٿي. ڪوشش ڪيان ٿو ڏڌي ته پوي ٿڻي ئي نٿي. هاڻي ڏاڍي سختي لڳي آ ساهه ۾، ائين لڳي ٿو ڄڻ اڇلائي وڌم اڙاهه ۾. ڏکيا ڏينهن گذاريان ٿو انهي ارمان سان. شال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بيوفا انسان سان.